بلوچستان نیشنل پارٹی سردار اختر جان مینگل ءَ بلوچستان اسمبلی ءَ چہ منظور بیوکیں انوگیں مائنز اینڈ منرل ایکٹ بل ءِ ہلاپ وتی وکیل بی این پی ءِ مرکزی سینئر نائب صدر ءُ پیسریگیں صدر بلوچستان ہائی کورٹ بار ساجد ترین ایڈوکیٹ ءِ وسیلہ ءَ ہائی کورٹ ءَ پٹیشن جم کتگ۔ اے موہ ءَ پارٹی مرکزی سیکرٹری اطلاعات آغا حسن بلوچ ایڈوکیٹ، سیکرٹری فائنانس اختر حسین لانگو اے دگہ موجود بوتگاں۔ زانگ بہ بیت سردار اختر مینگل اولی مردمے کہ آئی ءَ مائنز اینڈ منرل ایکٹ بل چیلنج کنگ ءِ جار جتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ فرنٹیئر کانسٹیبلری ری آرگنائزیشن آرڈیننس 2025 شنگ کتگ۔ آرڈیننس ءِ ردا ایف سی نوں فیڈرل کانسٹیبلری گوشگ بیت۔ تیوگیں ملک ءَ ایف سی ءِ دائرہ اختیار گیش کنینگ ءِ آرڈیننس شنگ کنگ بیگ ءَ۔ ایف سی ایکٹ 1915 ءِ ترامیم منظوری ءَ پد آرڈیننس شنگ بیگ ءَ۔ فیڈرل کانسٹیبلری چاریں صوبہانی ءُ اسلام آباد ءَ کار کنگ ءِ اختیار ایر کا۔ فیڈرل کانسٹیبلری آزاد جموں کشمیر، گلگت بلتستان ءَ ہم کار ءِ اختیار بیت۔ آرڈیننس ءَ گوشگ بوتگ کہ فیڈرل کانسٹیبلری انسپکٹر جنرل بنجاہی حکومت تعینات کنگ بیت۔ نصیر آباد ءُ آئی ءِ کش ءُ گوراں ترندیں گواتانی ہمراہی ءَ ہورانی سبب ءَ مزنیں کساس ءَ تباہی بوتگ۔ کوچگی دمگ ءَ اسکولانی دیوال کپتگ۔ سیوریج سسٹم ءِ ہراب بوگ ءُ نالیانی بند بیگ ءِ سبب ءَ شہر ءِ تہا مزنیں کساس ءَ آپ اوشتاتگ۔ مہلوکانی جنجال گیش بوتگ۔ صحبت پور ءُ آئی ءِ کش ءُ گوراں ترندیں ہورانی سبب ءَ لوگانی چھت ءُ لین ءِ درزنانی کچ ءَ کمبہ کپتگاں۔ ہورانی سبب ءَ مہلوک ءِ جیڑہ گیش بوتگ۔ سبی ءَ دوشی بشی ہورانی سیمی اسپیل بندات بوتگ۔ ہور ءَ پد گرمے زور پرشتگ، بلے دومی نیمگ ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت یک نیمگ ءَ واجہ ہدا ءِ نیکیں رحمت گوارگ ءَ اِنت، بلے دومی نیمگ ءَ مارا بے لینی ءَ عذاب کتگ۔ بلوچستان ءِ گورنر میر جعفر خان مندوخیل ءَ گوشتگ، گیش بیوکیں آبادی مئے واستہ مزنیں جیڑہ ئے۔ سال 991 ءَ بلوچستان ءِ آبادی 23 لکھ بوتگ، نوں 1 کروڑ 50 لکھ ءَ سر بوتگ۔ مروچی ہم صوبہ ءِ آسراتی ہما وڑاں، بلے آبادی گیش اِنت۔ سانگھڑ تیل ءُ گیس ءِ سرچکانی دمگے، بلے شہر ءَ پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ شہر ءِ ارزشتداریں ٹوری موری دگ گوستگیں باز سال ءَ چہ پرشت پروشے، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، حکومت ءِ دانشمندانہ اقدام ءَ چہ معیشت مھکم بوگ ءَ اِنت۔ اسٹاک ایکسچینج نمایاں گیشی گندگ بوگ ءَ اِنت۔ گورنر اسٹیٹ بینک، کمرشل بینک ءِ صدور ءَ گوں گند ءُ نند کتگ، آہاں چہ جست کتگ کہ معاشی مھکمی ءَ بینک ءِ چے کردے، معاشی ترقی ءَ بینک ءِ ہاسیں کردے، نجی پڑ ءَ وام ءِ گیشی بوگ لوٹی، ما گردشی وام کم کنگ ءَ ایں، نجکاری ءَ بینک ءِ کردار بوگ لوٹی۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءَ گوشتگ، بھارتی پراکسیز بلوچستان ناشرکاری کاروائی ءَ ہوار اَنت۔ بنجاہی حکومت بلوچستان حکومت ءَ گوں آن بورڈ ءَ، ہمک روچ قانون نافذ کنوکیں ادارہ ءِ سئے جوان شہید باں۔ پنجاب ءَ این ایف سی ایوارڈ ءَ بلوچستان ءِ عوام ءَ آہانی بار داتگ۔ جمعیت علماء اسلام مرکزی جنرل سیکرٹری مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ، بلوچستان ءِ جار ءِ سرا دکے، بلے حکومت ءَ ہچ پریشانی نہ اِنت۔ کے پی کے حکومت ہلاس کنان ءَ گورنر راج نافذ کنگ ءِ بدلی ءَ شر سرپد نہ باں۔ آئینی جمہوری طریقے ءَ چہ صدر پاکستان بدل بوگ جمہوری عملے۔ صدر زرداری ءِ بدلی ءَ چو ہچ وڑیں آسر گندگ نہ بیگ ءَ اِنت۔ جیکب آباد تھانہ بی سیکشن ءِ حد ءُ بند گوٹ بخش پھوڑا پولیس ءُ جرائم پیشہ عناصر ءِ نیام ءَ مقابلہ بوتگ۔ ایس ایس پی محمد کلیم ملک ءِ ردا دو نیمگی تیرگواری، یک ملزمے ٹپی جاور ءَ دزگیر کنگ بوتگ، چشکہ آئی ءِ اے دگہ ساتھی تچگ ءَ سوبمند بیتگ اَنت۔ دزگیر بوتگیں ملزم پجار علی حسن بنگلانی نام ءَ چہ بیتگ، ہما کہ بازیں سنگین مقدمہاں مطلوب بوتگ۔ پولیس ءَ ملزم ءِ قبضہ ءَ چہ سلاہ دست گپتگ ءُ تتکگیں ساتھیانی شوہاز بندات کتگ۔ بلوچستان ءِ ضلع قلعہ عبداللہ ءَ چہ گوستگیں شپ ءَ آوار جتگیں دو مردمانی لاش رستگ۔ لیویز حکام ءِ ردا گلستان بازار ءَ دو مردمانی لاش کاریز ءِ دمگ ءَ چہ برآمد بیتگ۔ لیویز حکام ءِ ردا دوئیں مقتولین کزن بوتگاں، ہما کہ آوار جنگ ءَ پد لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کنان ءَ کشگ بوتگاں۔ کوئٹہ ءَ بندش ءَ ابید ہوائی فائرنگ ءِ رد برجاہیں۔ پولیس ءِ ردا گوستگیں شپ ءَ سریاب روڈ چکی شاہوانی ءَ کوری تیر لگگ ءَ چہ یک جنلوکے ٹپی بوتگ کہ ہمائی ءِ پجار بی بی مومنہ ءِ نام ءَ چہ بیتگ۔ بی بی مومنہ آ وہد ءَ لوگ ءِ کمپان ءَ لیب ءَ بوتگ کہ کوری تیر ءِ آماچ بیتگ، ہما کہ تشویشناک حالت ءَ ٹراما سینٹر ءَ سر کنگ بیتگ۔ مروچی سہب ءَ علاج ءِ نیام ءَ جنلوک بیران بیتگ۔ دریائے سندھ ءَ تونسہ بیراج ءَ نیامی درجہ ہار، گڈو ءُ سکھر بیراج ءِ سرا کسانیں درجہ ہار اتکگ۔ فلڈ فورکاسٹنگ ڈویژن ءِ ردا تونسہ بیراج ءِ سرا آپ ءِ آمد ءُ اخراج 4,26,000 کیوسک ءَ، ایشی ءَ ابید تربیلا ڈیم ءِ آپ ءِ سطح 1527 ءُ منگلا ڈیم ءَ 1184 فٹ بوتگ۔ دریائے سندھ ءَ راجن پور، گھوٹکی ءُ تونسہ ءِ آپ ءِ سطح یکشلا گیشی بوگ ءَ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ ہاسیں نشست ءَ بہر ءُ بانگ ءِ کیس ءِ فیصلہ محفوظ کتگ۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ چار باسکی کمیشن ءَ کیس گوش داشتگ۔ جمعیت علماء اسلام ءُ مسلم لیگ نون ءِ وکیل الیکشن کمیشن ءِ دیما پیش بیتگاں۔ جے یو آئی ءِ وکیل کامران مرتضی ءَ گوشتگ، منی کیس ءِ سرا لھتے اعتراضاں۔ بلوچستان ءِ تہی کارانی محکمہ ءِ رپورٹ ءِ ردا بلوچستان 6 ماہ ءِ نیام ءَ ناشرکاری ءِ 501 ویلاں 257 مردم بیران بیتگ۔ ناشرکاری ویلاں 45 درسد گیشی بوتگ۔ سیٹلرز ءِ ٹارگٹ کنگ ءِ ویلاں 100 درسد گیشی بیتگ۔ ڈیرہ مراد جمالی شہر ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ منظور عمرانی نامیں مردمے ٹپی بوتگ۔ آئی ءِ سیادی ماں جھوٹی ءَ چہ گوشگ بوگ ءَ۔ ٹپی بنداتی طبی کمک ءَ پد تشویشناک جاوراں لاڑکانہ ءَ ریفر کنگ بوتگ۔ جیکب آباد ءُ آئی کش ءُ کر ءَ وقفہ وقفہ چہ ہور ءِ رد برجاہیں، چریشی ءِ سبب ءَ گرمی ءِ زور پروشتگ ءُ موسم وشنود بوتگ۔ چوشکہ ہورگواری ءَ چہ شہر ءِ جتائیں دمگاں لین ءِ فراہمی معطل بوتگ، بازیں علاقہ لین ءِ بندش ءِ سبب ءَ شہری جیڑہانی دیمپان بیگ ءَ انت۔